اڄ کل جیڑھی عورت دی شادی تھیندی ہے نا، اوندے ذہن دے وچ ہکا چیز سٹ ݙتی ویندی ہے کہ تساں اپݨے شوہر کوں اپݨے قدمیں تلے رکھݨے، اوکوں اپݨا نوکر بݨا کے رکھݨے، اپݨا فرمانبردار بݨاوݨے۔ ولا ہوں نوکر دے تلے زندگی گزریسو۔ او میری بھیݨ، اللہ تعالیٰ قرآن مجید دے وچ فرمیندے پئن، الرجال قوامون علی النساء، میں تیݙے شوہر کوں تیݙے سر دا تاج بݨائے نی، اوکوں تیݙا حاکم بݨائے نی۔ توں اوکوں اپݨا سر دا تاج بݨا تاں سہی، اپݨا حاکم تسلیم کر تاں سہی۔ ٻہوں سارے میݙے بھیݨیں میری تعویذ گھندیاں ودیاں ہوندیاں ہن، وظیفے پچھدیاں ودیاں ہوندیاں ہن کہ شوہر ساݙے قدمیں تلے آ ونڄن، ساݙے نوکر بݨ ونڄن، ساݙے فرمانبردار بݨ ونڄن۔ اتھاں میکوں ہک زبردست عجیب واقعہ یاد آ ڳئے۔ ہک اللہ والے دے کولوں ہک عورت ڳئی، اوکوں آکھیس، پیر سئیں، میکوں ہک تعویذ ݙیو، میکوں وظیفے ݙسو، جیڑھا میݙا شوہر میݙے قدمیں تلے آ ونڄے، میݙا نوکر بݨ کے رہ ونڄے۔ تے پیر سئیں وی اللہ والا ہا۔ اللہ والے بزرگ جیڑھے ہوندن، اچھے مشورے ݙیندن۔ تے اوں فرمایا، بیٹا، ایندے واسطے تیکوں ہک کم کرݨا پوسی۔ اوں عورت آکھیا، پیر سئیں، کیا شرط ہے؟ کیا کم ہے؟ میں کرݨ کوں تیار ہاں، لیکن میݙے شوہر کوں میݙے قدمیں تلے رکھ ݙیو، میݙا نوکر بݨا کے رکھ ݙیو۔ تے پیر سئیں فرمایا، بیٹا، توں ایویں کر، جنگل دے شیر دا وال گھن آ، اوں وال دے اتے میں عمل کریساں، اوندے اتے میں جیڑھا نا تعویذ ولھیٹ کے تیکوں ݙیساں، ولا انشاءاللہ تیݙا شوہر جیڑھا ہے نا، تیݙے قدمیں تلے آ ویسی، تیݙا نوکر بݨ کے رہ ویسی۔ او عورت لڳی ڳئی، اپݨی کہیں سہیلی کوں ونڄ کے واقعہ سݨایوس۔ اوں آکھیا، اللہ دی بندی، پریشان تھیوݨ والی کیڑھی ڳالھ ہے؟ شیر دا وال تاں آسانی نال اساں پٹ سڳدے ہیں۔ انہیں کلو کھن گوشت دا گھدا چا، ول آ کے جنگل دے وچ رکھ ݙتونے، آپ لک کے کھڑ ڳئن۔ تھوڑی دیر دے وچ شیر آئے، اوں ایݙے اوݙے ݙیکھ کے گوشت کھادے، گوشت کھا کے پچھے لڳا ڳئے۔ ولا ولدے ݙینہوار انہیں ولا کلو کھن گوشت دا گھدا، گھن کے ولا ہوں جاہ تے پہنچ ڳیاں۔ جتھاں کل گوشت رکھیا نے، اتھیں ونڄ کے گوشت رکھ ݙتے نے، آپ دور سامݨے کھڑ ڳئے۔ تھوڑی دیر دے بعد ولا شیر آئے، ݙٹھے سامݨے بندے کھڑے ہن، او گوشت کھا کے ولا واپس لڳا ڳئے۔ ولا سویرے تریجھی ݙینہوار ولا او گوشت گھن کے ولا ولن ہوں جاہ دے اتے۔ گوشت رکھیو نے، آپ نزدیک کھڑ ڳئن۔ شیر آئے، انہیں کوں ݙٹھے، ݙیکھ کے گوشت کھاندا پیا ہئی۔ انہیں اوندے سر دے اتے ہتھ پھیرے، ہتھ پھیر کے وال چھک گھدے۔ وال چھک کے پیر سئیں دی خدمت دے وچ آ ڳئن کہ پیر سئیں، اے گھنو وال، اساں شیر دا وال چھک کے آ ڳئے ہیں، ہݨ ساݙا شوہر ساݙے قدمیں تلے رکھ ݙیو، ہیں بندے کوں ساݙا نوکر بݨا کے رکھ ݙیو۔ پیر سئیں فرمایا، بیٹا، تیݙے عقل دے اتے ماتم کراں، جیڑھا جنگل دا درندہ ہا، خدمت دے ذریعے اوکوں اپݨا نوکر بݨا گھدی، تابع بݨا گھدی۔ جیڑھا انسان ہے، اشرف المخلوقات دا لقب ݙتا ڳئے، آدم دا ڄایا ہے، اوکوں خدمت دے ذریعے توں اپݨا تابع تے نوکر نہیں بݨا سڳدی۔ ونڄ توں اوندی خدمت کر، او تیݙا تابع اور نوکر بݨ ویسی۔ مرد شودا پوری ݙینہوار محنت کر کر کے اوندے جسم دے اتے زخم تھی ڳئن، توں حالی وی انہیں کمیں اچ ودی اوکوں نوکر بݨاوݨ دے چکریں اچ ہیں۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں ہدایت نصیب فرماوے اور اساں ساریاں کوں عقل عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔